আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। ওয়ালাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহ। জুবায়ের মারুফ দাড়ি পড়ো। একের থেকে 10 নম্বর পারা পর্যন্ত ইয়াদ আছে? জি ইনশাআল্লাহ। সবিনা, জি 1 থেকে 10 নম্বর পারার ভিতরে সবচেয়ে কঠিন যে পৃষ্ঠা আছে ওকে সেই পৃষ্ঠা ধরবা। তোমার কাছে সবচেয়ে কঠিন মনে হয় কোনটা? 4 নম্বর পারা 18 নম্বর পৃষ্ঠা। এই পৃষ্ঠা পড়তে হবে, পারবা? এই পৃষ্ঠা পড়তে পারবো না। এইটাই পড়তে হবে, আল্লাহ কি যে হবে নি। ঠিক আছে? এইটাই পড়তে হবে। এইটা দাও দাও। না পারলে এই যে লাঠি তো আছে এখানে। কি আল্লাহ বাঁচায়ো। শুরু করেন। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. فإن كنا نساء فوق 2 فلهن ثلثا ما ترك، وإن كانت واحدة فلها النصف، ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد، فإن لم يكن له ولد ووارثه أبواه فلأمه الثلث، فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد، فإن كان لهن ولد فلكم الربع، فإن كان لهن ولد فلكم الربع مما تركنا من بعد وصية يوصين بها أو دين. ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد، فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين. وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل أمه السدس فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار وصية من الله الله عليم حليم. الله أكبر. مرحبا. مرحبا.